السلام علیکم دوستو، امید کریں ٹھیک ٹھاک ہوسو۔ تے اڄ دا ولاگ کریں شروع۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مسٹر نورانی ولاگ، تے سبسکرائب کر گھنو چینل کوں تے ولاگ آسن دوستو۔ تے موسم بہار لڳ ڳئے تے اساں آکھے دوستاں کوں ݙکھاؤں چا، درخت ہݨ پھل چیندے پئن تے ولا اے ݙیکھ گھنو دوستو، اے آڑو اے پھل چائی کھڑا دوستو۔ اے پھل چائی کھڑا ولا، اے آڑو چیسی اے۔ اے آڑو اے ولا، اے پھل چائی کھڑا دوستو۔ تے موسم بہار آ ڳئے نا، اے مٹھیاں ساریاں تے اے وی ہݨ پھلیاں پئن۔ اے ݙیہدے پئے سو، اے پھل چائی کھڑے ہن دوستو۔ تے اساں آکھے دوستاں کوں ݙکھاؤں چا۔ تے اے امب کھڑے سارا پیٹر پئے پروں۔ دوستو، تساں ݙیہدے پئے سو تے میں آکھے دوستاں کوں ݙکھاؤں چا، چلو ولاگ بݨا چھوڑوں۔ دوست پریشان ہوسن بھئی ولاگ نہیں آیا اڳاں تے، تے اڳاں تے ولاگ آسن دوستو۔ تے ݙینہہ لہہ ڳئے نا، ہݨ تاں ڳالھوں اندھارا تھیندا ویندے دوستو۔ تے اساں آکھے دوستاں کوں ݙکھاؤں چا۔ اے دوستو کھجی کھڑی تھی، اے گوبھی سرمی، اے پھل چائی کھڑی، اے وی ہݨ بیجا چیندی پئی دوستو۔ اے ݙیہدے پئے سو، اے پھل چائی کھڑی دوستو۔ اے ݙیکھ گھنو دوستو، کیݙا سوہݨا نظارہ ہے دوستو۔ او پچھوں کھجی کھڑی تھی دوستو، ساری زمین ہی۔ تے میں دوستاں کوں ݙکھا ݙیوں۔ تے اے دوستو، انہوں نیٹ لڳا کھڑے، اتھاں کھیݙدے رہن، چھوہر کھیݙدن۔ ہݨ او ٹر ڳئن، پہلے کھیݙدے رہن۔ ہݨ اذاناں آندیاں پئن، تاں ڳالھوں او نیٹ بند کر کے ٹر ڳئن چھوہر۔ دوستو، ݙیکھو ماحول چنڳا ہے۔ تے اساں دوستاں کوں ݙکھا ݙیوں، چلو موسم بہار آ ڳیا دوستو۔ اے وصل ٻوڑے کھڑن دوستو، اے مٹھے ہن دوستو۔ اے ڳنے لئی پئے دوستو، حال اے تھیندا ودے اصل وچ۔ پاݨی کوں لڳسی نا وت تھی آسی دوستو، تے حالے پاݨی کونی لڳا۔ اے ݙیکھ گھنو دوستو، آڑو اے پھل چائی کھڑا ہے ہݨ۔ یکا پھل چائی کھڑا ہے آڑو۔